السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی ما اتکگاں کراچی ءِ مستریں، بلکہ مستریں قبرستان میوہ شاہ ءَ۔ او ادا مرچی چی بیگ ءَ یا چی بی، ایشی بارے ما شمارا آگاہی دیاں۔ ہاں واجہ، ہاں، اے پبلک ہاں، کلر ہیں۔ آؤ دا برو بچار۔ واجہ تو چی کنگے؟ ایشانی بھی یک دلے آ کہ مئے لوگ والا کایاں مئے کرا کہ مارا کمو سنگارا۔ 9 محرم ءَ مردم ادا کاینت کہ بزاں ما قبراں رنگ جنے و شودے و صاف کنے۔ ادا نی یک واجہ ہا، ما آئی جست کنے کہ بھئی 9 محرم ءَ تو ادا کائے چی کنے چی؟ السلام علیکم ورحمۃ اللہ۔ واجہ چون ئے تو؟ ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ تو چی کنگا ئے؟ واجہ ما وتی گوارے قبرا کمو، مطلب اے درچکے۔ جی ہو۔ کما جن پنگا کانگیاں گیت کتا۔ اچھا۔ ما سوچ گئے کہ ما آپ کو صفا کنے، کلر ہی نہ کنگا آیا۔ اچھا، تو صاف ہی کنگا ئے۔ جی، صرف اچھا، بلے پبلک ادا کہتے کلر بھی کنتے۔ ہاں واجہ، ہاں، اے پبلک ہاں، کلر ہیں۔ آؤ دا برو بچار۔ اچھا، اے واجہ ادا کلر بھی۔ ہاں، پبلک، ملا انٹرویو کر کے بھیا۔ دگہ واجہ ءَ جست کننگو کہ ادا قبر ءَ رنگ جنگا ایں، چارے، آ چی گوشی؟ اے کئی قبرے تو رنگ جنگا ئے؟ اے منی پیرک ئے۔ اللہ تئی پیرک ءَ جنت نصیب بکن۔ آمین۔ گڑا واجہ تو ہر سالا کا ادا رنگ جنے یا چطور؟ نہ، گوستگیں سالا من بیتگا ادا واجہ۔ شر چونئی ءَ۔ مستا ما ببخشے۔ سالا ما کایا گوستگیں سالا۔ اچھا، ہم سالا تو کا ادا رنگ جنے و گوستگیں سالا ادا۔ گڑا گوستگیں سالا کیا رنگ جتا؟ گوستگیں سالا مامے جتا۔ مامے جتا۔ یعقوب بھائی جان بیتا، ماما بیتا، بابا بیتا۔ او شر خاص ادا 9 محرم ءَ یا کہ 10 محرم ءَ یا کہ 8 محرم ماہ ءَ پرچا قبرستان ءَ کایاں؟ انچو زیادہ مارا علم نے کہ اے ایشانی وشیں روچاں ایشانی۔ اچھا۔ ایشانی بھی یک دلے آ کہ مئے لوگ والا کایاں مئے کرا کہ مارا کمو سنگارا۔ اچھا۔ وش وش مارا صاف کنا ادا۔ انی آ کہ قبر چیرا ایں، تو گوشے کہ آ صحیح و سرپدے کہ آئی لوگ والا اتکگاں؟ اللہ عالم بزاں۔ گڑا تو ہمے گپا کنگا کہ آ گل باں، یعنی دل وش بی کہ آ مارا کائیں سنگاراں و صاف کناں؟ آ مارا گندگے آنا۔ اچھا، تھوڑی گندے۔ آ قبر والا مارا گندگے، ما نہ گندگے۔ بالکل۔ سلامت باتے واجہ۔ اچھا، اے واجہ گونا کہ انی ما گپ جتی، اے واجہ گوشی کہ قبر والا زاناں، گنداں، یعنی گوشداراں، کر نہ گوشتی گوشداراں، بلے مقصد اے ہمچو تک استی کہ آ مردمانی حالا سرپدا ڈنے گا۔ اللہ سبحانہ و تعالی و قرآن مارا گوشی کہ اے مردگ ہش نہ کناں، انک لا تسمع الموتی، کہ تو مردگاں وتی آوازا گوشدارینت نہ کنے، بلے اے واجہ گوشی کہ ما کائیں یا سرپداں و گندگایاں۔ اے یعنی یک عجیبیں عقیدہ ایں۔ اچھا، گیشتر کہ قبر، اللہ منا کنٹگی لگے، ببخش۔ گیشتر کہ ما ادا قبرا گندے انچو کہ پیسرا ذکر کو، یعنی سنت مخالفاں برز کتگ انت، حالانکہ واجہ ادا چہ ڈنگرا پر آں۔ ای، اوف، یا اللہ۔ ادا نی ما اگاں بچارے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہما کہ سنت طریقہ گوشتا کہ یک بچیلا چہ برز مبی۔ یعنی باز مشکل سر ما چوشی قبر گندگیں، اگر چوشی قبر ہستی ہم کہ چو جہلے یا اے مثالے اے ڈولے، ای نی ہنچوشی کہ ای بارے کجام کرنے گی، او مہلوکا یلہ داتا و نیتکگاں نچارتگے۔ نہ کہ ادا گیشتر قبر، اکثر قبر یا درستی قبر ما بگوشم بھی غلط نہ باں۔ درستی قبر واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت مخالفاں بندگ بیتگاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ کہ قبراں پکا مکنے۔ ادا واجہ قبر پکا ایں۔ او واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ کہ قبراں برز مکنے۔ ادا قبر برز۔ اچھا، ادا ماشاءاللہ ما گندی چک ہم سک باز بہر زیرگے ہمیں کارے توکا۔ اے بزگی نزاناں۔ بلے کمکے واجہ مزنین ءَ جست کنیں۔ واجہ تو چون ئے؟ الحمدللہ۔ واجہ اے کئی قبرے؟ اے منی پیرک داد محمد۔ اے داد محمد واجہ، اللہ ایشی جنت نصیب بکن۔ تو چی کنگا ئے چی انی مارا تو؟ ما ایشی شودگا آں وتی داد محمد ءَ۔ سالے یک رندے کا شودگا؟ ابا ما ہم جمعرات والا ہی ہاں۔ اچھا، ہم جمعرات کا قبر شودے۔ اے قبر کیا واسطہ؟ اے؟ جی ہو۔ اے میں چاچا واسطہ۔ تو شرے تو انچو سرپد ئے کہ اے قبر واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت مخالفے؟ سنت مخالفے، واجہ اشتا قبرا برز مکنے۔ قبرا برز مکنے یار، اے چیزے بارو مارا علم۔ قبرا پکا مکنے۔ تو چی گوشے اے بابت ءَ؟ منا اے چیز بارو ما۔ علم نہیں۔ شر، ترا وہدے کہ اگا علم رست یا علم رسی تو زانتا کہ اے وڑے حدیث ہستا، اے وڑے گپ ہستا کہ اے ڈول کنگ نہ لوٹی، گڑا تی رد عمل چی بیگ لوٹی؟ نی واجہ نبی صلی اللہ علیہ وسلم گپ کہتی تو یک برے سوچے۔ ہاں۔ منی بارے ہے نا، واجہ گپے بارے ہاں۔ منی گپو نیا نا۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثانی توکا ہستے کہ یک بچیلہ چہ قبراں برز مکنے۔ انشاءاللہ۔ واجہ تو چی کنگے؟ قبر صاف کنگے۔ اے بس واجہ اے قبر صاف کنگے۔ اچھا، دگہ یک واجہ مارا ادا ملتا، اے واجہ ادا آپ بہا کا۔ بزنس اے ٹیم 9 محرم، 8 محرم، 10 محرم، پلانی، نازبو وغیرہ، تاک، کام، اے چی چیز، اے وڑی بزنس ہے۔ پتہ یک واجہ ہے آپ بہا کنگے ادا قبر شودگے واسطہ۔ شیا کمو جست پد کنے۔ تی نام کئے؟ وحید۔ وحید دے۔ وحید بلوچ، تو چی کنگے؟ آپ بہا کنگے۔ آپ بہا کنگے ہیں؟ مالوک زیرگے ہیں آپ؟ چی حساب تو آپ بہا کنگے؟ کلو 10 روپی۔ آپ کلو 10 روپے، ہاں؟ آپ کجا تی گڑا؟ ہاں۔ ایشا؟ اچھا، تو پتہ رے پور کنے کارے؟ ہاں۔ ماشاء۔ چچو گرے؟ کلو 10 روپے، ہاں؟ تماشا کنے تو گڑا نی چچو کمائنتا؟ نوکی کمائنے گیا۔ اچھا، مسئلہ ایشی کہ خرافات، وہدی کہ مردم خرافات کنگا شروع بی، خرافات چا ہمیچکا سر بی، چا تو برز وا کتا، نبی صلی اللہ علیہ وسلم مخالفت کو پکا کتا کہ نبی صلی اللہ علیہ وسلم بندگا منع کتا، آ تو کتا۔ نی آئیا چہ رند پدا بازیں قبرانی سرا ما شما گندے کہ سورہ فاتحہ لکھتا، لہتے قبرانی سرا ما گندے قل لکھتگاں، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ اے قبرانی سرا بھی ما بچارے چیز لکھتگاں، چو آیات وغیرہ۔ او، یعنی، او پدا، یعنی سبحان اللہ، ادا و خیر آیات لکھتگاں، ادا آیت گنا اور ادا اشی پشتا ای واللہ عالم مردکارے، جنیں آدمے، اشی ء پورا ادا تاریخ لکھتگ کہ اشی ء چی کتا، کجا بیتا، چی اشی ء معاملہ بیتگاں۔ اچھا، اے یا جاگہ ہیں کہ ادا چی مہلوک کہتے آپ با و پدا قبراں شودی۔ و نزاناں اے بھی زرگی ہے نا، اے زرگی ہے نا؟ اے زر نگی گوشی، چلو، نیکی کار کنگا ہیں۔ اچھا، ما اے دیما گوزگا تا منا چو کمکے بوئے اتک۔ اے بو چیے گا؟ شما وت ہم بچارتاں۔ اے ادا قبرانی سرا اگربتی جتگے گو۔ نی بگو قبر سرا اگربتی جنگے مقصد چیے تئی؟ تروشن خرافات وہدے کہ تو شروع کنے، آئی پدا حد نبی۔ تو روان کنے دیما، روان کنے۔ ادا مہلوکا پل رو دینتگاں، چیز رو دینتگاں۔ ہما کار کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتگاں، ہما کار ادا بیگا۔ آ دگہ بحثے کہ ما بگوشی کہ بھئی تو نشانی جت کنے انا، نام لکھت کنے انا، آ دگہ بحثے۔ انی منی مزنیں مسئلہ اشی ادا کہ آیا واجہ گوشتگ کہ چو پکا بکنے، آیا واجہ گوشتگ کہ برز بکنے، بلکہ ما حدیث چست بکنے بچارے، الٹا مخالفیں گپ ملا۔ واجہ گوشتگ کہ برز مکنے، واجہ گوشتگ کہ پکا مکنے۔ اشی اے قبر سرا آیت الکرسی لکھتا پورا ہیں۔ اشی کجا شو؟ اے قبر سرا آیت الکرسی لکھتا۔ آیا قرآن مقصد ہمشی؟ آیا قرآن ہمے چیزے واسطہ نازل بیتگ کہ ما مردمانی قبر سرا بلکھنی یا کہ دیوالانی سرا، لوگانی سرا؟ چی مقصدے قبرانی سرا اے آیت لکھگے؟ آئیے آیا اشانا اجر و ثواب ملی یا کہ کسے وانیت اشانا ثواب ملی؟ چی نیتے، چی مقصدے؟ و پدا یعنی تو اگا بچارے حدیثاں، ہما چیز کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ چو مکاں، تو ادا بیا تو گندے پورا مہلوک واجہ حدیث وانتگاں، زانتگاں، تو پدا زور مخالفتے کتا کہ واجہ گوشتا چو مکاں، انما کناں۔ واجہ گوشتا قبرا پکا مکاں، انما کناں۔ واجہ گوشتا کہ قبرا برز مکاں، انما کناں۔ ما وترا گوشی واجہ نبی صلی اللہ علیہ وسلم امتی، وتی عملاً چی بچارے آیا ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم امتی عملاً گو یا انا۔ اچھا، قبرستان عام مردم میراں و ادا کارنت، اوکے، سمجھا کہ ہمیں قبرستان توکا دگہ درگاہ ہم ہست کہ ما شمارا پیش داراں۔ اے واجہ درگاہ آں قبرستان توکا، مزار مبارک اعلی حضرت یعقوب بارے چی نگندگیاں شری سر۔ اچھا، اے درگاہاں بھئی چادر چڑھتا اشانی سرا، پل وغیرہ، ادا کایاں مردم وتی شرکیاں عمل کہ اے اللہ ولیاں، بقول میں شیخ کا اللہ ولی بازاں۔ ادا تو کراچی ءِ توکا کائے ہرچ گلی گلی ءَ اگہ قبرے ہستے تو آ گوشی اللہ ولی گوشی۔ نی ادا کایاں دگہ شرک کناں کہ اشانی کرا منت کناں، اشانی کرا چک لوٹاں، اشانی کرا شفا لوٹاں، اشانا وتی مددگار سمجھاں۔ اچھا، ہمدا منا مردمے ملے، ما جست کو اے درگاہ بارہ ءَ، گوشی واجہ اے اللہ ولیاں، اے مئے توارا اشکناں، اے مئے توارا اللہ سبحانہ و تعالی کرا سر کناں۔ اللہ سبحانہ و تعالی گوشی، انک لا تسمع الموتی، تو مردگا وتی آوازا گوش دارینت نہ کنے۔ نی من ای واجہ مردے گپے سرا باور بکناں کہ منا گوشتی کہ ای مئے آوازا توارا اشکناں، یا کہ من اللہ سبحانہ و تعالی قرآن کلام سرا یقین بکناں و باور بکناں کہ منا اللہ چی گوشتے۔ فیصلہ شما بکنے، منا بگوشتا۔ اچھا، دگہ یک گپے ایشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جنی آدمانی آیگ قبرستانا منع کتا۔ لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم آ جنی آدم لعنت کتگاں کہ قبر زیارتا کناں۔ خیر، لہتے مردم بلکہ ایشی گونا اختلاف کناں، چی کناں، چی نہ، بلے ما صحیح حدیث ہستے واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ جنی آدمانی قبرستان روگ صحیح نہ، شر نہ۔ بلے تو ادا یک کثرت تعداد جنی آدم ہم گندے۔ خیر، ما آیاں ویڈیو نہ کناں، پیش نہ داراں، بلے اگاں اچانک کیمرہ توکا اتکاں، گپے دگہ ما زور قصداً نہ کشانے۔ اچھا، قبرستان چونیں انچیں جاگہے کہ اودا مردم رو، آئی ءَ را وتی آخرت یاد کے، وتی موتا یاد کاں، وتی عملاں شر کنگے کوشش کاں کہ یار منا بھی یک ٹیمے ادا آئیگی ہے۔ بلے منی جند ذاتی تجربہ ما شمارا گوشاں، منی جند ادا اتکا، منا ہچ موت تصور منی دماغا نہیں آئے۔ یک عجیبیں منظرے، عجیبیں جاگہیں۔ تو نہ گوشے قبرستانے، انچو سجائینتگے، انچو چی کتگے قبرانا کہ تو گوشے، یعنی یک طرف فیلنگ نیتے یا قبرستان والا، قبر والا، موت والا، آخرت والا۔ اصل مقصد وہ قبرستان ہے ہمشی کہ ترا احساس بدلائنی کہ ترا آخرت ہا، ترا قبرا روگی، ترا جست بی۔ درائگ درائگ ءَ دگہ درگاہے ہم دیما کپت گو۔ بارے کئی گی چی یے اشی۔ حضرت بابا سید حسن شاہ۔ یک صحیح روایتی توکا انس رضی اللہ تعالی عنہ گوشی، نہی عن الصلاة بین القبور۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا قبرانی بچا نماز وانگا منع کتا۔ اے دگہ خرافات و شرکانی گنا اور دگہ کارے ہم بیگیں ادا۔ ما ہچ نہ گوشاں، شما وت سرپدے۔ واللہ ما روگیانی، منا گوشتگے کہ منی پیرکے و منی بلکے قبر کمو اے دیما آیاں، مرو چارننگو، بلے انی مسئلہ اشی ما روگا آیاں، ادا وچی شوقی راہے ہم نی۔ نی اللہ معاف بکا، ما قبرانی سرا چی و چی انچے کشن چی ہمینچو بچت کناں، ما کوشش کنگا آیاں کہ بچاں ادا چا اشی نی زانگ نبی قبری راہیں، بلے قبری۔ اے منی بلکے قبرے۔ اللہ یہ مغفرتا بکن و دگہ مسلمانانی ہم مغفرتا بکن۔ اچھا، نی گپ اشی کہ اے پکا ایں برزے ما نہ کتگی۔ اچھا، اشی۔ محمد، علی، فاطمہ، حسن، حسین، اللہ، قبر سرا آیت الکرسی۔ چی مقصدی شی؟ تو من کمو سوچگا آیاں، کمو پل منا ملتا، اس طرح جنانے۔ تھوڑا برت شری سارو ماسی سرا بجا۔ اچھا، یک مسئلہ ایشی کہ قبر پکا کنگے و چست کنگے و ای وڑا، کجا شو، ای وڑا برز کنگے و پدا ای سرا ای ڈولیں چی بنائینگے کہ ساہگ بلگی یا چی بی بی۔ ای وا جدا گپڑی جاگہ گراں۔ یعنی انی یک قبریا دگہ چچو قبر جاگہ گپتا۔ و ہمے ابرا ما ادا روگا و آئیگا سک باز تکلیف انگو۔ مہلوک ادا کہتے جنازہ کاری دفن کنگا تکلیف جاگہ نے ویڈا۔ اچھا، مہلوک کہتے صاف صفائی ہے ادا وتی سیادانی وارثانی قبر سرا چہ ڈنگر صاف کن، آ دگہ کی قبر سرا دورے دا۔ نی واللہ ہمے ماحول ہے۔ اے وتی مردمے قبر نزدیکا صاف صفائی کنگے ہم، ڈنگراں برگ و دور دیگا ہم۔ اچھا، اے منی تری ءِ قبرے نا۔ شے یک برے بچارے۔ پدا گپا دیما ما شمارا گوشاں۔ اچھا، ای قبر کہ ما شمارا پیش داشت انی، گپ اشی کہ نی مہلوک کہ یا مئے وتی مردم وغیرہ ہمے گوشگیاں کہ یار بچا اشی قبر اے چوشی چکی نہ چارنتے و چی نہ کننتے۔ نی گپ گوشگے مقصد اشی کہ ہر یکی وتی وتی مسئلہ مسائل آں، مجبوری آں، بلکہ یکی آمدنی انچو نے، زر انچو نے، معاش نے، تنخواہ نے۔ تو ای یک انچیں خرچے کہ مہلوک ءَ وت وتی سرا داتا۔ حالانکہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا، انچو کہ پیسرا ما ذکر کتا، آلریڈی منع ایں۔ تو یک چیزے کہ منع ایں و یک مردمی ءَ گنجائش ہم نہیں، بلے مہلوک انگا ہمے گپ ءَ جاں کہ یار ای وتی مات ءِ قبر ءَ نہ چارگ ءَ، ای وتی پت ءِ قبر ءَ نہ چارگ ءَ۔ تو یعنی من نہ گوشی کہ مہلوک قبرستان ءَ مئے، قبرستان ءَ بہ وتی مردگانی واسطہ دعا بکن، آیانی واسطہ مغفرت ءِ دعا بکن، اشی توکا حرج نہیں۔ بلے منی ادا اے ویڈیوانی تہا گپ ءِ مقصد و مول مراد قبرانی پکا کنگی، اشانا چست کنگی، دو دو سے سے طبقے قبر بنتگاں۔ پدا کہ کشا دگہ جاگہ نہ بچی کہ دگہ یکی مردم دگہ یکی دفن بکن و چی بکن۔ و ہما کہ گپ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئیے مخالفت بہ بی، گپ مقصد و مول مراد منی ہمش۔ اولی گپ اشی کہ تو اگہ قبر سرا پل ایر کنے یا آپ جنگے، تئی مقصد و نیت چی اے؟ ما ادا بازیں مردم جست کتا، اشی کہ یار اللہ سزا توکا تخفیف کا، کمو سزا کمتر بی، سرد تر بی، آسانی بی۔ اولی گپ ہمشی کہ تو وتی میت سرا، وتی مردگ سرا وت بدگمانی کنگے کہ اے سزا دیگ بیگے قبر توکا۔ تو پرچہ چو بدگمان ئے وتی آ مردم سرا کہ وفات بیتا قبر چیرا ایں؟ تو اللہ سبحانہ تعالی چہ شری امید بدار کہ یار شری بندے بیتا، اے اللہ نیکی بندے بیتا، اللہ اشرا وتی جنت نعمت چہ نعمت ادا دیگ انت۔ بلے تئی اے پلے ایر کنگ، تئی اے آپ ریچگ، تو بدگمانی کنگ ئے۔ تو گپ مقصد منی گوشگ ہمشی کہ ما پرچا چو بدگمان ایں وتی میتانی سرا، وتی مردگانی سرا کہ اے سزا دیگ بیگا ایں۔ تو اور دومی گپ، تو چون زانے کہ اے سزا دیگ بیگا ایں؟ تو چون زانے کہ قبر توکا اے سزا دیگ بیگا ایں؟ اے غیبی معاملے۔ تو حتی کیمرہ ہم پٹ کن بچار، ترا زانگ نبی کہ چی بیگا ایں، توکا چی انا۔ تو پرچا تو خرافاتانی توکا کپے، اے ڈولیں بدعاتانی توکا کپے، تا تو شیطان پدا ترا انچو رد داں، انچیں انچیں گپ و ہبر تئی دماغا کاری کہ ما شما اے گپ تصور نہ کتگاں، خیال نہ کتگاں۔ انی ای قبرا بچارے، ای قبرا وت دو قبرے جاگہ گپتا، و ای قبرا ما بچارے وت دو قبرے جاگہ گپتا۔ یعنی تو ای دوئینانی جاگہ سے چار قبر آرام سرا جنگ بی، بلے ہمے قبر پکا کنگ و مزن کنگ شی وجہ چی چو قبرستان چو رشی۔ ما ہم اگہ یک قبری سرا شنزی جنڈہ بجناں، ایر بکناں، چیزے سالا رند بیایاں، آ درگہ بنتا، مردم گوشی اللہ ولی، چو نزاناں کہ کئیں۔ خیر، مرچیگی ویلوگ مئے ہمدا تک الے، بلے اے مسئلہ خالی ادا پاکستان ءِ تہا، ملک ءِ تہا، کراچی ءِ تہا نہیں، بلکہ اے دگہ ملکاں ہم، خلیج ءَ ہم اے ڈولیں معاملات ہستاں کہ بازیں مردم قبراں پکا کناں، قبراں برز کناں، یک بچیلا چہ گیشتر کننت۔ تو اے میسج خالی کراچی والا مردم یا کہ پاکستان ءِ مردمانی واسطہ نہیں، درستانی واسطہ۔ ما درو بزانیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ صحیح سنت طریقہ چی اے و بایدیں ما اشانی زانگ ءِ کوشش ءَ بکنیں و اشانی سرا عمل بکنیں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ سلامت باتتاں۔